السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیاں جمر شمے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ما شمے واسطہ ہمے رنگے دابا پدا مرچی یک نوکیں ویڈیو آرتا و جوڑ کنگائیں۔ اے ویڈیو ءَ شروع کنگا ساری اگاں شما مئے چینل سرا نوک اتگیں گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں، پرچا کہ یک لائکی ءَ شمارا ہچ نہ بی، بلے مارا بلاہیں سب دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں مرچی وتی اے ویڈیو ءَ۔ مئے ویڈیو چو اے وڑا ایں، ما مرچی گپ جنیں استاد شاہجان داؤدی کہ آ یک سک باز مزنیں نامے و سک باز مزنیں بڑائیں پنکارے و آئی ءِ یک سک باز بلاہیں نامے پوریں بلوچستان ءَ، یعنی کہ پوریں پاکستان ءَ پھیلتا۔ آج کل شاہجان داؤدی یک مزنیں نامے بنتا و آ سک باز فیمس ایں۔ ما گپ جنیں استاد شاہجان داؤدی ءِ۔ ویلیم 32 یک محفلی پروگرامے بوتا، آئی ءَ ویلیم یعنی کہ پیت بند 32 نام داتگے و آئی ءِ نام بوتا آزگیں گم۔ و استاد شاہجان داؤدی ءَ وتی پیت بند 32، آئی نام بوتا آزگیں گم، شنگ و تالان کتا ساحر پروڈکشن ءَ۔ و بیا نوں گپ جنیں کہ آ پروگرام کجا پروگرام بوتا؟ پروگرام بوتا گولیمار ءِ پروگرامے کہ استاد شاہجان داؤدی ءَ جتا۔ نوں بیائیں گپ جنیں کہ آئی شعر کجام کجام و شاعر کجام کجام بوتگاں۔ شاعریں دلا منا داتا، دل من داتا بارگا، شاعر بوتا عارف عزیز۔ دگہ یک شعرے منا سبزا کتا بے حال، شاعر بوتا سلیم ثابت۔ دگہ یک شعرے دل مان داتا ترا، شاعر بوتا خالق گل۔ دگہ یک شعرے چو شے مریدا تئی، شاعر بوتا امجد رحیم۔ دگہ یک شعرے اللہ منی سالونک ءِ گیدی سوتے۔ دگہ یک شعرے من موالی من شرابی، من یل دے جنک وتی رایا بگر، شاعر بوتا عارف عزیز۔ دگہ یک شعرے انا انا اناہیں، پدا شاعر بوتا عارف عزیز۔ دگہ یک شعرے آزگیں گم زہیرانی، پدا شاعر بوتا عارف عزیز۔ ما مرچی گلیں چاروک و گوشداروکاں گپ جت استاد شاہجان داؤدی ءِ بابت ءَ کہ آ یا وتی نوار یعنی کہ پیت بند نمبر 32 محفلی پروگرامی ءَ آ کتگ ءَ ساحر پروڈکشن ءَ شنگ و تالان کتگ ءَ آ پروگرام گولیمار پروگرامی ءَ آئی ءِ نام ءَ آزگیں گم استاد شاہجان داؤدی ءَ وتی اے نوار پر کتگ ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، شما اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و سلامت باتیں۔